السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. المفيد en mathématiques de la première année d'enseignement collégial international. Donc aujourd'hui, nous avons la page 47 concernant les opérations sur les nombres en écriture fractionnaire. Donc هنايا بقات لينا واحد la partie de l'exercice 13 dans la page 46. Donc on va continuer à résoudre l'exercice avant de passer à l'exercice 14. Donc on a des multiplications. Donc pour faire les multiplications, on a 3 sur 4 fois 2,8. Le nombre c'est un nombre décimal. C'est un nombre décimal. عدد يعني 10. خصنا نحولوه sous forme من الأفضل أننا نحولوه un nombre en écriture fractionnaire, c'est-à-dire عندنا 3 sur 4 multiplié par. هنا كنعتبروا بأن لو dénominateur نتاعو c'est 1 وملتيبلي هنا par 10 وهنا par 10 كتعطينا 28 sur 10. وهنايا غادي نطيحو في لا simplification. أنا دائما أفضل أننا نديرو لا simplification tout d'abord قبل ما نحسبو، باش كنقصو من العدد وكنخفو من لي دينوميناتور وكنخفو من لي نيميراتور وكتجينا العمليات بسيطه. دونك هنا الا اختزلنا هنايا بار 4 غادي تعطينا هنا 7، وإلا اختزلنا هنا بار 4 غتبقى لنا هنا 1. دونك شنو غادي نديرو دابا؟ او ليو دو ملتيبليي 3 بار 28 و 4 بار 10 غادي نملتيبليو 3 بار 7 و 1 بار 10. وهكذا غادي نطيحو في واحد لو كالكول كي تري سامبل. دونك 3 فوا 7 sur 1 fois 10. إذن 3 fois 7 est égal à 21 و 1 fois 10 est égal à 10. وكنحصلو على واحد لا فورم إريديكتيبل، يعني ما بقالنا ما نختزلو. إذن هذا يسمى لا سامبليفيكاسيون قبل ما افون. لا سامبليفيكاسيون افون يعني اختزال مبكر. دونك هذه هي بالنسبة ليا لا ميثود. دونك هذه بالنسبة لبوتيتا بوتي بي. دونك عندنا 4,12 multiplié par 5 sur 3,2. إذن هنايا عندي جوج ديال لي نومبر كي سون ديسيمال. عندنا هذا لو دينوميناتور وهذا لو نيميراتور، مع العلم بأن هنا عندنا 1. دونك كومون فير؟ إذن هنا كذلك غنديرو لا ميم شوز. On va multiplier هنا par 100 هنا par 100 غتعطينا 412 sur 100 multiplié par هنا عندنا نضربو في بوا 10 وهنا فوا 10 غتعطينا 50 sur 32. إذن وهنا غادي نطيحو في لا سامبليفيكاسيون عاوتاني. on va simplifier tout d'abord قبل ما نمشيو لا ملتيبليكاسيون. هنايا بين هادو بجوج كاينه واحد لا سامبليفيكاسيون par 10. غادي نختزلو هنا ب10. دونك هنا شنو غادي تبقى لينا؟ غتبقى لينا 5، وهنا الا قسمنا على 10 غتبقى لينا 10. اذا هنايا بين هادو بجوج نشوف هذا واش قابل للقسمة على 4. وي، وهذا يقبل القسمة على 4. هذا الا قسمنا على 4 كيعطينا 8، وهذا الا قسمناه باش عرفتو انا قابل القسمة على 4 راه شفنا في لا ديفيزيبيليتي بان كنشوفو لو نومبر يونيتير اي لو نومبر دو ديزين وكنجمعوا العدد المكون وكنقسموه على 4. اذا سا ديفيز. دونك وبالتالي هذا قابل للقسمة على 4 تبقى ليا 104. واخا هكاك مازال قابل للقسمة على 2. دونك ربما ولا على 4 اخرى. دونك غادي نمشيو ليطاب سويفونت pour simplifier le maximum possible. دونك هنا on doit إذن غادي نضربو هاد، ولي باش نضرب انا هاد لي نومبر كي سون يعني كبارين غادي نضرب هادو لي خفافين. دونك غتعطيني 104 multiplié par 5. حتى هنايا كان علينا نختزلو ب50. داكور سي با غراف. دونك هنا 100 multiplié par 8. إذن غندوزو هنا 10 لأن اختزلنا ب10 بقات دونك 10 في 8. إذن غادي نزيدو عاوتاني نسامبليفيو أكثر. هنا غادي نسامبليفيو ب5 وغادي تبقى لينا 1.
هنا نسامبليفيو بخمسة وتبقى لينا جوج. هنا نسامبليفيو بربعة وغتبقى لنا 104 على جوج 52. 52 على جوج كتعطينا 26. وهنا إلا اختزلنا بربعة تبقى جوج. دونك ومازال تما ما يتختزل. دونك هنايا اون فا ملتيبليي بار هادو. دونك هنا 26 فوا 1 سور 2 فوا 2. إذا لاحظتوا العدد كيفاش ولا. ومازال عندنا اون سامبليفيكاسيون هنا. غنسامبليفيو بار 2 غتبقى لنا 13. وهادي غادي نختزلو بها وغيبقى لنا 1. ستادير غنملتيبليو 13 بار 1 و 1 بار 2. إذا 13 فوا 1 و 1 بار 2 غادي تعطينا 13 سور 2. وهكذا حصلنا على واحد لا فورم كي إيريديكتيبل. إلا بغيناها عدد عشري 7 إدمي كي حنا ما عندنا مشكل. دونك غادي نمشيو دابا ل 1,4. دونك سي 1,4 sur 3,5 multiplié par 3. إذا هذا كنعتبروه 3 sur 1 حيت هذا ستا نومبر اونتي كنرجعوه اون écriture fractionnaire. هنا on va multiplier par 10 وهنا multiplier par 10 غادي نحصلو على 14 على 35. ضربنا هنا في 10 وهنا في 10 multiplié par 3 sur 1. Est-ce qu'il y a une simplification? Oui. إذا كاينة لا simplification بين 14 و 35. علاش؟ لأن il se divise par 7. هنا بطبيعة الحال خص جدول الضرب تكون ضابطو باش تبان ليك. دونك هنا 5 إلا قسمنا هادي على 7 تعطي 5 وإلا قسمنا هادي على 7 كتعطي 2. دونك شنو غادي نضرب دابا؟ أوليو باش نضرب 14 غنضرب 2 في 3 و 5 في 1. وهكذا سهلت عليا لوبيراسيون دو ملتيبليكاسيون. سهلت عليا انني اختزلت بكري باش ما غاديش نختزل من بعد. هذا هو ليسونسيال. لو انني مثلا ضربت هاد الاعداد قبيله 412 في 50 و 100 في 320 تما غادي نبقى كنختزل. دونك 2 في 3 6 و 5 في 1 5. وهكذا حصلت على هاد لا فورم كي هي ايريديكتيبل. دونك هذا بالنسبه ليكزيرسيس 13. غنمشيو ليكزيرسيس 14. دونك A est égal ou là des petits a 5 sur 7 multiplié par 7 sur 4. Est-ce que je vais faire la multiplication? Là, je vais simplifier. غادي نsimplifie tout d'abord. هاهي كيقولوها لينا هنا. Remarque, il vaut mieux simplifier avant de multiplier. كيقول لك بأنه من الأفضل انك تسامبليفي قبل ما تحسب. هنا الا سامبليفينا شحال يبقى؟ واحد. وهنا غيبقى واحد. دونك اون فا ملتيبليي 5 بار 1 و 1 بار 4. اذا 5 فوا 1 sur 1 فوا 4 c'est-à-dire 5 sur 4. B عندنا 2 sur 3 multiplié par 3 sur 4. On va simplifier بين 3 et 3. دونك هنا غتمشي 3 مع 3 تبقى لينا هنا 1 1. وهنا غنسامبليفيو بجوج. نقسمو هادي على جوج غتبقى لنا جوج ونقسمو هادي على جوج غتبقى واحد. دونك وغادي نملتيبليو هادو. دونك من بعد لا سامبليفيكاسيون غتعطينا 1 فوا 1 sur 1 فوا 2 c'est-à-dire 1 demi. ثم C est égal 4 fois 15 sur 2. هنايا عندنا 1. فين كاينه لا سامبليفيكاسيون؟ كاينه بين 4 و 2. هنا غادي نسامبليفي بار نقسم على جوج تعطيني واحد. وهنا غادي نقسم على جوج تعطيني جوج. وبالتالي جو في ملتيبليي 2 بار 15 و 1 بار 1. دونك غتعطينا 2 فوا 15 sur 1 fois 1. 2 fois 15 est égal à 30 sur 1. 30 sur 1 c'est égal à 30. دونك هادو بالنسبة ل A B C. غنمشيو ل C D E ولا D E F. دونك عندنا D 5 sur 12 6 sur 11. Est-ce qu'il y a une simplification? Oui. كاينة بين 6 et 12. هنا إلا قسمنا هادي على 6 تعطينا 1 وإلا قسمنا على هادي تعطينا 2. دونك on va multiplier 5
par 1 et 2 par 11. وغادي تعطينا 5 fois 1 sur 2 fois 11. يعني 5 sur 22. Ou c'est une forme qui ne se simplifie pas. Donc, on va le E. Donc, E, 5 sur 30 fois 3. 3, c'est 3 sur 1. Donc, il y a une simplification entre 3 et 30. On va 3 غتعطي 1. و غنقسموها هذه على 3 غتعطي 10. إذا شنو الريزولتا اللي غادي تعطينا؟ أولا يقدر نزيدو نسامبليفيو بين 10 و 5 ولا نخليوها للدوزيام إيطاب. دونك دابا ملي سامبليفينا بار 3 غادي يبقاو لينا هادو. دونك 5 فوا 1 سور 10 فوا 1. هنايا عاوتاني عندي ان سامبليفيكاسيون بار 5. إلا قسمت على 5 هنا تبقى 1 وإلا قسمت على 5 هنا تبقى 2. سكيفي أنني غادي نضرب 1 فوا 1 و 2 بار 1. 1 fois 1 est égal à 1, 2 fois 1 est égal à 2. Donc, F est égal à 21 sur 8 multiplié par 4 sur 14 est égal. Est-ce qu'il y a une simplification? Oui. Donc, كاينة بين 21 et 14 غنقسموه على 7 تبقى لنا هنا 2. نقسمو هنا على 7 تبقى 3. نقسمو هنا على 4 تبقى 1. ونقسمو على هذه على 4 تبقى 2. دونك هادو بيناتهم هنايا on a simplifié par 4 وبين هادو بجوج on a simplifié par 7. إذن وفي النهاية غادي يبقاو ليا لي نومبر أبري لا سامبليفيكاسيون. غتبقى ليا 3 و 1 و 2 و 2. إذن شنو النتيجة؟ Donc 3 fois 1 sur 2 fois 2. 1 fois 3 est égal à 3, 2 fois 2 est égal à 4. هادو هما les exercices qui sont très importants بالنسبة لهاد l'enseignement ديال le collège. Donc غنمشيو l'exercice 15. La même chose. Donc عندنا la même chose. غادي نحاولو نديرو la même chose. غناخدو l'exercice 15. On a 15 sur 18 multiplié par 9 sur 25. Est-ce qu'il y a une simplification? Oui. إذن كاينة la simplification بين 18 et 9 وكاينة la simplification بين 25 et 5. هنايا on va diviser par 9 غتبقى لنا 1 وهنا إلا ديفيزينا par 9 غتبقى لنا 2. هنا إلا ديفيزينا بار 5 غتبقى 5 وهنا إلا ديفيزينا بار 5 غتبقى 3. إذا دابا شنو هما لي نومبر لي نيميراتور et لي دينوميناتور جداد؟ هما 3 fois 1 sur 2 fois 5. Est-ce qu'il y a une simplification d'abord? Là. Donc on va multiplier 3 sur 10. Donc on va le B. 1,8 multiplié par 10 sur 9. هنا 1,8 c'est un nombre décimal. غادي نحولوه un nombre fractionnaire. En écriture fractionnaire, qu'est-ce qu'on va faire? On va multiplier par 10 et par 10. Ça va 18 sur 10 multiplié par 18 sur 9. Et là, on va simplifier directement par 10. حيت هادي باينة. وغتبقى ليا هادي غادي نديفيزيو بار 9. غنسامبليفيو هنا بار 2 بار 9 غتبقى 2 ونسامبليفيو هنا بار 9 غتبقى 1. سكيفي ان هنا بقى 1 وهنا 1. دونك 1 fois 1 fois. Donc لاحظتوا les nombres اللي كيبقاو ce sont très simples. Donc 2 sur fois 1 1 fois 1. إذن 2 sur 1 est égal à 2. Donc c'est 24 sur 49. Donc 24 sur 49 multiplié par 7 sur 8. Est-ce qu'il y a une simplification avant de faire le calcul? Oui. كنشوف بأن كاينة simplification بين 8 et 24 وكاينة simplification بين. علاش؟ لأن هذا سي ان ملتيبل د هذا وهذا سي ان ملتيبل د هذا. دونك هنا إلا قسمنا sur 8 شحال غتبقى؟
3 ماشي 4 3. هنا يبقى واحد حيت 8 نقسموها بار 8 واحد. هنايا عاوتاني غنقسمو بار 7 تبقى واحد، وهنا نقسمو بار 7 تبقى 7. دونك شنو غادي تعطينا اون ريزولتا؟ غتعطينا 3 فوا 1 7 فوا 1. دونك 3 فوا 1 7 فوا 1 c'est-à-dire 3 sur 7. D. Donc sinon ABC D. Donc on a 55 multiplié par 4 sur 33. هنا عندي 1. هذا il est divisible par 11 وهذا divisible par 11. donc هنا عندنا لا سامبليفيكاسيون بين هذا وهذا. إلا قسمنا هذا على 11 غتعطي 5، وإلا قسمنا هذا على 11 غتعطي 3. دونك دابا او ليو دو ملتيبليي هادوك لي نومبر غادي نملتيبليو هادو جداد. دونك عندنا 5 فوا 4 sur 1 fois 3 c'est-à-dire 20 sur 3. Donc DE, donc E 56 sur 65 multiplié par 35 sur 48. إذا دابا هنا خصنا نفكروا شوية. هذا هذا قابل للقسمة على 5 وهذا كذلك. إذا هادو لقينا شنو باش غنسامبليفيو. بقاو لنا هادو 56 و 48. شنو هو العدد اللي كيشاركهم؟ عندنا 56 هي 9 في غنديرو واحد لا ميثود اخرى دابا. غنديرو واحد لا ميثود حتى هي يقدر تستعملها. مثلا 56 غادي نكتبوها 8 في 7. 8 في 7. وهذا 65 غادي نكتبوها 13 في 5. هادي سيتي نوتر ميثود. وغادي ناخدو هاد 35 غنديروها 7 في 5 سور 48 هي 6 في 8. وهنا كيبانو ليا لي نومبر دو سامبليفيكاسيون. غادي نسامبليفي هنا بار 5، غادي نسامبليفي هنا بار 8. فوالا وغادي يبقى ليا الباقي. دونك هنا تبقى شكون غادي يبقى؟ هادي سي اون اوتر ميثود سي فو فولي. هنا الا بغيتي دونك كتبقى ليا 7 فوا 7 سور 13 فوا 6. ودابا مبقاش لي سامبليفيكاسيون. 7 فوا 7 كتعطي 49. وعندنا 6 فوا 13 دونك 6 في 3 18. نحتفظو بواحد. 6 في 1 6 78. دونك وبالتالي هذا هو لو نومبر فينا ولا لو ريزولتا فينا. دونك غادي نستعملو هاد لا ميثود عاوتاني مرة أخرى إلا بغيتو تتبعوها. دونك 26 sur 34 multiplié par 54 sur 39. هنا غادي نقلبو عاوتاني نحاولو نكتبو هادو سو فورم ديال كتابة ضربية دي برودوي. دونك 26 شنو نقدرو نكتبوها؟ 13 فوا 2. عندنا 34 نقدرو نكتبوها 17 فوا 2. هنا عندنا فوا 54 غادي نكتبوها دونك إلا قسمنا على 2 كتعطينا 6 27. دونك 54 اولا نكتبوها 9 في 6. 9 في 6 دونك 9 فوا 6. وهذه غادي نكتبوها 13 فوا 3. ونشوفوا اسكو ليا اون سامبليفيكاسيون. اذا كاينه سامبليفيكاسيون مثلا بين هذه وهذه، وكاينه عندنا 3 فوا 2 و 6. 3 فوا 2 كتعطي 6 وتمشي مع 6. اذا شنو غادي يبقى ليا الفوق؟ غتبقى فقط 2 فوا 9. هادو هما اللي غادي يبقاو. غتبقى 17. دونك هنا 2 فوا 9 sur 17. إذن est égal à 18 sur 17. وهكذا on a bien simplifié. Donc voilà بالنسبة l'exercice 15. Donc on passe à l'exercice 16. Recopier et compléter avec une fraction pour que l'égalité soit vraie. Donc هنا غادي ناخدو petit a. Donc l'exercice 16. On a 5 sur 4 multiplié par واحد la fraction كتعطينا 15 sur 8. إذا سي تري سامبل. غادي نشوفو شكون هو لو نومبر اللي غادي نضربو فيه 5 وغادي يعطينا 15. دونك سي 3.
سي 3. وهنا شنو هو لو نومبر اللي غنضربو في 4 غادي يعطيني 8. دونك سي 2. دونك هادي غنخدموهم غير هنايا. دونك هنايا غتجي 3 سور 2. هنايا شكون هو لو نومبر نيميغاتور اللي غنضرب في 9 يعطي 45 سي 5. ثم شكون نضرب في 7 يعطي دونك سي 7. هنايا خصنا نضربو باش نحصلو على 1. اذا غنضربو في لانفيرس. غنضرب هنا في 5 وغادي نضرب هنا في 11. الا ضربنا 5 فوا 11 غتعطينا 55. وإلا ضربنا 11 فوا 5 55 سيتادير 1. وبالتالي هادي هي هنايا فاش غادي نضرب باش غادي نلقى 3. إذا باش غادي نلقى 3 غادي نضرب هنايا باغ 2 وهنا باغ 7. هنا نضرب في 7 باش يتم الاختزال ديال 7 سامبليفي 7. وغادي نضرب هنا في 2 باش تعطينا 3 سور 2 إيتيكالا 6 سور 2 إيتيكالا 3. دونك هذا هو العدد اللي غنضربو فيه. دونك لاحظوا هنا تمشي هادي مع هادي وهنا غنختزلو ب 3 هنا هنا ب 2 هنا ب 2 غتبقى 3. دونك اون باس ا calcul mental. Donc, calculer mentalement en s'aidant du schéma. إذا هنايا باش نحسبو هاد الكالكول مونطال شنو غادي نديرو؟ نمثلو نمذجة نديرو نماذج على دونك ان دومي. ماذا يمثل ان دومي؟ هو هذا هو النص. هذا هو ان دومي. غادي نزيدو عليه ان سيزيام نزيدو عليه هذا. إذا شنو غادي يعطينا؟ غادي يعطينا هادو بربعة. هادوك بربعة شنو كيمثلو؟ 4 سور 6 أولا 2 سور 3. كالكول مونطال. هنايا ان سيزيام غناخدو هذا وغادي نزيدو عليه ان تيار. هاد الشيء بالحق خصني نمثلو هنايا كل وحده على وحده باش يبان علاش كنتكلم. دونك هكذا فوالا. شنو هي كتمثل ان سيزيام؟ ان سيزيام هي هادي. هي ان سيزيام. وغادي نزيدو عليها ان تيار. ان تيار يعني الثلث. الثلث كيمثل هادو بجوج. دابا الا شاركنا الخضر مع الاورانج شنو كيعطينا بالنسبه لو سيركل؟ كيعطينا ان دومي نص اولا 3 سور 6 3 على 6. اذا هنا النتيجه سي ان دومي. عاوتاني غناخدو واحد لو دوزيام سيركل غادي نرسموه بحال هكا وغادي نلونو ان دومي. شكون هو ان دومي؟ هذا هو ان دومي. هذاك الان دومي غادي نزيدو عليه ان تيار. لان تيار هو هذا ثلث. شنو غادي يعطينا او توتال؟ غادي يعطينا 5 سور 6. 5 سي موان. داكوغ موان هنايا اكسكوزي موا. دونك غادي نعاودو هنا سي موان ماشي بلوس. هنايا هاكا. شنو هو لاندومي؟ لاندومي هو هذا. هذا هو لاندومي. وغادي نحيدو منو ان تيار. لان تيار هو هذا. ندير شي لون مغاير باش يبان. هذا هو لان تيار. 1 على 3 هو هذا. إذا شحال غيبقى ليا؟ ان سيزيام. إلا حيدت هاد لابارتي هادي سيبريميتها غيبقى ليا الان سيزيام. دونك ان سور 6 حيت عندي هنا. دونك هنا بلاتي نو سي با سا. هنايا دونك عندنا ان دومي. هادي هي ان دومي. نديروها بالصفر باش تبان. باش غنجيو نحذفو منها غادي تبان. دونك هادي هي ان دومي. شحال غنحيدو منها؟ ان سيزيام. ان سيزيام هو 1 على 6. هذا هو الان سيزيام. إذا شحال غيبقى لنا كلون أصفر؟ 2 سور 6. 2 على 6. إذا كتمثل ان تيار. دونك الجواب هنا نورمالمون سي ان تيار. فوالا. دونك بالنسبة لهاد ليكزيرسيس مونطالمون ذهنيا. لكن لا بدا درنا شويه ديال النماذج. دونك غادي نمشيو دابا لاديسيون et la soustraction. Donc l'exercice 18. دونك هنايا كاين عندنا ماشي غير لاديسيون لا سوستراكسيون. كيبان لي العنوان عندهم فيه كاين عندنا لاديسيون لا سوستراكسيون معاهم حتى لا ملتيبليكاسيون.
18A. هنا عندي A est égal. هاد المرة A est égal. شي مرات كيديرو A est égal، شي مرات كيديروها entre parenthèses. Donc A est égal 3 sur 2 multiplié par 5 sur 7 plus 3 sur 7. إذا دابا إلا طبقنا لا بريوريتي اللي شفنا في لو بروميي شابيتر سي فو رابولي، دونك مناش غادي نسبقو؟ بيان سور غادي نسبقو من لاديسيون سكيي اونتر بارونتيز. دونك هنا شنو غتعطينا كوم ريزولتا؟ 3 سور 2 ملتيبليي، هادي خصنا نحسبوها، غادي نأجلو لا ملتيبليكاسيون، مقدروش نديرو دابا لا ملتيبليكاسيون. هنا عندي لي دينوميناتور بحال بحال، دونك غنجمع لي نيميراتور، غتعطينا 8 سور 7. وحنا رجعنا لا ملتيبليكاسيون اللي عاد شفنا في لي زيكزيرسيس 14 15 16. اذا هنايا شنو غادي ندير؟ جو في سامبليفيي بار، اذا هنا غنديرو داك الطريقه اللي درنا قبيله 3 سور 2، هاد 8 غنديرها 4 فوا 2، وهنا عندنا 7. جو في سامبليفيي بار 2. الا سامبليفينا بار 2 غادي تعطينا 4 3 فوا 4 سور 7، وهنا غيبقى واحد، سيتادير 12 sur 7. Donc, le B est égal. Donc, B est égal. Donc, B est égal 11 sur 3 moins 7 sur 3 multiplié par 1 quatrième plus 3 quatrième. إذا مناش الأسبقية. Donc, الأسبقية لي بارونتيز. دونك حنا شفنا لا بريوريتي دائما كتمشي لي بارونتيز. دونك غادي نحسبو سكيي على لانتيريور ديال لي بارونتيز، وعاد نديرو لا ملتيبليكاسيون. دونك 7 موان 11 موان 7 est égal à 4 sur 3 fois 1 plus 3 est égal à 4 sur 4. 4 sur 4. إذا شنو غنديرو دابا؟ on va simplifier par 4. إلا سامبليفينا بار 4 غتعطينا 4 سور 3 فوا 1 سور 1، إذن 4 سور 3. دونك غنمشيو لا سويفونت. C est égal 71 sur 21 moins 5 sur 3 plus 2 septième. إذا هنايا شنو غادي ندير؟ غادي نسبقو كذلك اونتر بارونتيز، الاسبقيه لي بارونتيز، ومن بعد عاد غادي نشوفو نأجلو هاد لوبيراسيون هادي. اذا هنايا شنو عندنا دي دينوميناتور سون ديفيرون، عندنا مقامات مختلفه. اذا باش نديرو لوبيراسيون ديال الجمع خصنا نوحدو المقام. دونك عندنا 71 sur 21 موان، هنا غادي نخليو لي بارونتيز. دونك شكون هو لو دينوميناتور كومون؟ المقام الموحد هو 21. هنا جي ملتيبلي بار 7، حتى هنا جي ملتيبلي بار 7 تعطينا 35. هنا جي ملتيبلي بار 3 باش نلقى 21، دونك هنا نضرب بار 3 تعطينا 6. إذا 71 sur 21 moins. إذا 35 plus 6 est égal à combien? Donc est égal à 41 sur 21. إذا هنايا لحسن الحظ لقينا les dénominateurs sont les mêmes. Donc il suffit أننا نديرو la soustraction. Donc كتعطينا 30 sur 21. هنا طحنا في الاختزال لا سامبليفيكاسيون. علاش غنقسمو على 3؟ هنا غنقسمو sur 3، هنا غنقسمو على 3، تعطينا هنا 10، تعطينا هنا 7. وهنايا ما بقى ما نسامبليفي، سي فيني. هذا هو لو ريزولتا فينال. دونك غنمشيو لدي. دونك دي est égal 1 huitième plus 3 quatrième fois 5 sur 2. شكون اللي عنده لا بريوريتي؟ الأسبقية لمن؟ الأسبقية لي بارونتيز، دائما الأقوى هو البارونتيز. دونك غادي نحسبو سكيي اونتر بارونتيز. هنا لي دينوميناتور ne sont pas les mêmes، donc on va
on va les rendre les mêmes. Donc شكون هو le dénominateur هو 8. علاش؟ لأن 8 est un multiple de 4. donc هنا 8 وهنا 8. هذا ما غيرنا ليش لو dénominateur نتاعو، هذا غيرنا ليه ضربنا هنا في جوج، نضربو هنا في جوج تعطينا 6 fois 5 sur 2 égale 1 plus 6 est égal à 7. Donc 7 sur 8 multiplié par 5 sur 2. Est-ce qu'il y a une simplification? Non. Il y a une simplification entre les numérateurs et les dénominateurs. كاملين. هذا ما كيتسامبليفي مع هذا وهذا مع هذا ولا هذا مع هذا. دونك سكي في اننا غنملتيبليو نضربو لي نيميراتور في بعضياتهم غتعطينا 35 وغنضربو هادو غتعطينا 16 وهنا غادي اون فا ساريتي هنا. دونك هذا بالنسبه للدي. غادي نمشيو ل او. دونك او est égal 13 sur 10 moins 2 sur 5. 9 sur 3 plus 5 sur 6. إذا الأسبقية سكيي à l'intérieur ديال لي بارونتيز. دونك هادو هما اللي عندهم الأسبقية. من بعد عاد غادي نديرو. إذا هنا شنو خصنا نديرو؟ نوحدو لي دينوميناتور. هنا لو دينوميناتور كومون هو 10 وهنا لو دينوميناتور كومون هو 6. علاش؟ لأن 6 est un multiple de 3 وهنا 10 est un multiple de 5. هنا هذا غنخليوه تيل كيل 13. هذا غنضربو هنا فوا 2 هنا فوا 2 تعطينا 4. هنا غادي نضرب هنا، ضربت هنا في جوج حتى هنا نضرب في جوج تعطينا 18. هذا كان المقام ديالو 6 غنخليه 6. Et je vais faire les opérations. 13 moins 4 est égal à 9 sur 10 multiplié par 18 plus 5 est égal à 23 sur 6. Donc هنا عندنا حيت عندنا الأولى فيها la soustraction الأخرى فيها la somme. هنا 23 وهنا 13 إلا نقصنا منها 4 كتعطينا 9. Donc qu'est-ce qu'on va faire دابا؟ نشوفوا واش عندنا اون سامبليفيكاسيون كاينه. دونك هنا الا شفنا بان 9 كنكتبوها 3 فوا 3 وهذه 10 فوا 23 sur 2 fois 3. Donc on va simplifier par 3. وفي التالي غتعطينا 3 فوا 23 sur 10 fois 2. هنايا 3 فوا 23 غتعطينا 69 sur 20. وهذه سيت اون فورم ايريديكتيبل. علاش؟ بلا ما ندرس الاختزال. علاش ما درستش انا القابليه؟ لان ما بانتش هنا. طونكو ما بانتش في لي بارتي غاديش تبان في لو توتال. ولهذا دابا كاين دابا اللي كيقول غادي يقول خصني ندرسو هنا واش كاينه لا سامبليفيكاسيون. لا ما كايناش، سي سيور سيرتان. بيسك ما بانتش في البدايه ما غاديش تكون في النهايه. واخا ضربنا الاعداد، واخا حتى هي تدرس في لا ديفيزيبيليتي ديال هاد الجوج راه ما غاتوقعش. فوالا بقات لينا اف اي جي. دونك غنمشيو نحسبو اف. دونك اف ايت ايغال عندنا 3 sur 4 moins 1 demi fois 3 sur 8 plus 7 sur 16. إذا هنا لاحظوا بأن غادي نطبقوا لونشينمون دي زوبيراسيون ديال الدرس اللي شفنا سابقا. شكون اللي عنده لا بريوريتي؟ دونك هي لا ملتيبليكاسيون. حيت ما عندناش لي بارونتيز غادي ندوزو وغنعطيو الأسبقية اللي لا ملتيبليكاسيون. إلا عقلتو راه درسنا هاد الشيء في الدرس الأول بالتفاصيل. دونك هنا اف ايت ايغال 3 sur 4 غنأجلوها، وهنا غادي نملتيبليو لو نيميراتور في لو نيميراتور اي الدينوميناتور في الدينوميناتور. دونك غتعطينا 3 sur 16 بلس 7 sur 16. هنا عندي دي سوستراكسيون اي دي زاديسيون. عندنا هنايا لو دينوميناتور 16 حتى هذا غنوصلوه 16 بور فيغ لي كالكول. دونك هنا 16 هنا 16 وهنا 16 هنا موان وهنا بلس. هنا كانت عندي 7 هنا كانت عندي 3 هنا غنضرب فا 4 وهنا فوا 4 تعطينا 12. غادي نحطهم تحت لو ميم دينوميناتور كومون 16. إذا دونك 12 موان 3 بلس 7 وغادي نطبق لا بريوريتي. إذا شنو غنسبق؟ غنسبق 12 موان 3
12 moins 3 est égal à 9. 9 plus 7 sur 16. Donc est égal à 16 sur 16. 16 sur 16 est égal à 1. C'est ça? Donc voilà. Donc غادي نمشيو l'opération, la dernière opération. G est égal à 1 tiers multiplié par 1 sixième moins 1 douzième moins 1 24e. إذا شكون هي اللي عندها لا بريوريتي؟ ce sont les parenthèses ديال le premier niveau، يعني الأقواس الداخلية، لأن حنا شفنا لا بريوريتي عند الأقواس وبالضبط الأقواس الداخلية عند دوزو لي زوطر. دونك جي إيت إيكال هادشي غادي نأجلوه 1 سيزيام موان، هنا غادي نوحدو لي دينوميناتور 24 هنا حتى هنا نديرو 24، هنا نضربو فوا 2 هنا فوا 2 تعطينا 2 وهنا 1 sur 24 et on va calculer. Donc 1 sur 3 fois 1 sixième moins 2 moins 1 est égal à 1 sur 24. إذن هاد لي كروشي كيمكن نحولوهم دي بارونتيز، حيت هنا كانوا غير باش كنديرو لا ديفيرونس ني بليس ني موان. دونك هنايا غادي نمشيو نحسبو سكي تا لانتيغيور ديال هاد لي بارونتيز. إذن عندنا هنا المقام عندنا 24، خصنا نرجعو حتى هذا 24، هذا 24 وهذا 24. إذن غتعطينا نضربو هنا فوا 4 وهنا فوا 4 تعطينا 4 sur 24 moins 1 sur 24. Donc 1 tiers multiplié par 4 moins 1 est égal à 3, 24. هنا بطبيعة الحال عندنا une simplification par 3. إذن شنو هو le résultat final؟ c'est 1 fois 1 sur 1 fois 24 c'est-à-dire 1 sur 24 هو résultat final تاع هاد l'opération. On va terminer par l'exercice 19, calculer de la même manière que l'exercice précédent. Donc, G est égal, grand G, on a 10 sur 13, multiplié par 13 sur 5, plus 1 dixième. Et qu'est-ce qu'on va faire? الأسبقية bien sûr c'est ce qui est à l'intérieur ديال هاد les parenthèses. عندنا هنا le dénominateur 10 حتى هذا نرجعوه 10. Donc est égal 10 sur 13 multiplié par، هنا غنضربو فوا 2 وهنا فوا 2 باش يولي عندنا le même dénominateur، ومن بعد on va faire la somme. Donc 2 est égal à هنا 26 وهنا غتبقى 1. Donc, G est égal 10 sur 13 multiplié par 6 plus 1 est égal à 27 sur 10. Et là, on a اختزال, simplification. Donc, on va simplifier. بين هذه وهذه ما كاينش simplification, c'est-à-dire 1 sur 13 fois 27 sur 1, c'est-à-dire 27 sur 13. Donc, on passe à H. H est égal. Donc 7 sur 3 fois 8 sur 6, 7 sur 3 fois 2 sur 6. H égale. Qu'est-ce qu'on va faire d'abord? الأسبقية ليش؟ Bien sûr, الأسبقية la multiplication. ولكن قبل ما نديرو la multiplication أنا أفضل la simplification. Donc هنا غنسامبليفيو par quoi؟ هذا il se simplifie par 2 وهذا par 2، c'est-à-dire غتبقى هنا 4 وهنا 3. هنا بين هادو بجوج عاوتاني كيتسامبليفي، هذا بجوج غيبقى ليا 1 وهنا غتبقى ليا 3. وعاد غادي ندوزو لوبيراسيون سويفونت باش غنديرو لو كالكول سون يكون مبسط. Donc, qu'est-ce que je vais multiplier? Je vais multiplier 7 par 4, 3 par 3, ou 7 par 1, ou 3 par 3. Donc, غادي تعطينا H est égal 7 fois 4 sur 3 fois 3, moins 7 fois 1 sur 3 fois 3, c'est-à-dire 7 sur 3,
moins 7 sur 7 sur 9 sur 7 moins sur 9. C'est-à-dire أن هذا الشيء كيعطينا 0. داكوغ؟ دونك هذا الشيء ربما ياك ما درت شي كنظن عندنا شي لا هنا 7 فوا 4 لأن حسيت دونك اكسكوزي موا هذا الشيء غادي نعاودوه لتحت. هنايا عندنا 7 فوا 4 ماشي 7 فوا 1. دونك 7 فوا 4 donc 7 fois 4 est égal à 28 sur 9 moins 7 sur 9 est égal à 21 sur 9. وهنا غنطيحو في la simplification sur 3 غتعطينا هنا 7 وغتعطينا هنا 3. donc هذه هي le résultat final. Donc on passe c'est à vous d'utiliser la calculatrice. Maintenant غادي نمشي l'exercice ديال les multiples choix. Donc indiquer la bonne réponse. غادي نختاروا الجواب الصحيح 7 ou la 3 sur 5 plus 6 sur 5 est égal à 9 sur 5 bien sûr. Donc c'est très simple. Donc هذه هي la bonne réponse. عندنا 13 sur 7 moins 5 sur 6 غادي نديرو لا ديفيرونس entre 13 et 5 غادي تبقى لينا 8 sur 7. دونك هذه هي لا بون ريبونس. عندنا 27 sur 36 هذه يلزمها simplification. إذن علاش غادي نقسمو sur 9 divisé par 9 دونك غتعطينا هنا 3 وتعطينا هنا 4. إذن 3 sur 4 ما كايناش. دونك 3 sur 4 ما كايناش. إذن هنايا كاين عندهم إن إيرور بيان سور. لأن علاش 27 إلا قسمنا على 9 كتعطينا 3 و 36 إلا قسمنا على 9 كتعطينا 4. وهادو حتى واحد فيهم ما هو يعني حتى لو أنه مثلا كانت شي وحدة شنو غادي نديرو مثلا نضربو هنا في 3 نوصلو 12 ولكن 3 في 3 9. دونك وبالتالي حتى وحدة ما صحيحة في هادو. دونك ندوزو لا سويفونت. Donc on déduit la suivante. On a 7 sur 4 moins 5 sur 3 غنوحدو المقام ب 12. 12 نضربو هنا في 3 هنا في 3 21 نضربو هنا في 4 هنا في 24 إذن 1 على 12. دونك هذه هي لا بون ريبونس. عندنا هنا ملتيبليكاسيون بين تعطينا 20 sur 21 20 sur 21 دونك هذه هي نضربو البسط في المقام البسط في البسط والمقام في المقام. هذه غتعطينا 35 sur 6 35 sur 6 غنضربو هذا سي ان نيميراتور غنضربوه في 7 وتبقى 6. دونك 4 sur 5 de 1400. دونك هنايا شنو غادي نديرو غادي نطبقوا لا ريغل ديال 2. الا عقلتو كنت كنقول لكم 2 كتعني جوج يعني 4 sur 5 2 يعني كنديرو لا ملتيبليكاسيون ديال 1450. إذا شنو غادي نديرو غناخدو هادي نقسموها على 5 ونضربوها في 4. هنا تلزمونا الكالكولاتريس. دونك غناخدو كالكولاتريس غنقسمو 1450 دونك 1450 على 5 دونك غتعطينا 290 و 290 نضربوها في 4 دونك إيكال 1450 مضروبة في 4 على 5 دونك 1160. دونك هذه هي لا بون ريبونس. هنايا كذلك ان كاتريام ديال هذيك لوبيراسيون كذلك غادي نقسموها على 4 دونك 1000 دونك 1450 divisé par 4 donc 362 plus 5,5. Voilà, c'est la fin de la séance concernant les exercices d'approfondissement, d'investissement Al-Moufid en mathématiques, première année d'enseignement collégial.